السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب وزٹ دسی رہیا چکسواری، ضلع میرپور آزاد کشمیر، میرپور کوٹلی روڈ، نشیمن ریسٹورنٹ۔ ناظرین، اس ٹائم تساں ماشاءاللہ تکی رہے ہو کسے تعداد وچ بندے جڑے کھلتے ہیں۔ ناظرین، جوائنٹ عوامی ایکشن کمیٹی چکسواری نے جڑے ممبر ہاں، چوہدری شبیر حسین گیلوی اور ایکشن کمیٹی چکسواری نے تمام ممبر اس ٹائم ماشاءاللہ نشیمن ریسٹورنٹ موجود ہاں ماشاءاللہ۔ ناظرین، اج نی جڑی پارٹی ہے، اوورسیز بھائی جناب چوہدری یاسر محمود صاحب اور انہاں نے بھائی اس ٹائم ماشاءاللہ پاکستان جڑے موجود ہاں، چوہدری قیصر محمود، چوہدری ناصر محمود اور انہاں نے والد محترم جناب چوہدری عبدالعزیز مرحوم، اللہ پاک انہاں کی جنت نصیب فرمائے، آمین ثم آمین۔ ناظرین، جوائنٹ جموں کشمیر اور ایکشن کمیٹی چکسواری نے تمام ممبر اس ٹائم ماشاءاللہ تساں تکی سکنے ہو۔ نشیمن ریسٹورنٹ نے منیجر صاحب نال ملاقات کری رہے ہیں۔ اللہ پاک سب خوش رکھے، آمین ثم آمین۔ ناظرین، چوہدری قیصر محمود اس ٹائم چیئرمین چوہدری شبیر صاحب نال ماشاءاللہ ملاقات کری رہے ہیں۔ انہاں نال اس ٹائم ناظرین موجود ہاں حاجی وید مغل صاحب اور تمام ایکشن کمیٹی چکسواری نے ممبریں اس ٹائم ماشاءاللہ چوہدری قیصر محمود صاحب ملاقات کری رہے ہیں، ویلکم کری رہے ہیں۔ اللہ پاک سب خوش رکھے، آمین ثم آمین۔ ناظرین، اس نال میں کچھ گلاں وی شامل کرنا چاہنا۔ جوائنٹ عوامی ایکشن کمیٹی اور عوامی ایکشن کمیٹی چکسواری یا آزاد کشمیر نی اگر پوری گل کیتی جائے، اے کوئی سیاسی جماعت نہیں۔ ناظرین، جنہاں بندیاں اتھے حصہ بایا یا اک قدم چلی کے اس تحریک شامل ہوئے ہیں، اللہ پاک انہیں سب خوش رکھے، اللہ پاک انہیں صحت دے، اللہ پاک انہیں مدینے پاک کی زیارت کرائے، آمین ثم آمین۔ ناظرین، اگر سوچا جائے، جیڑیاں عوامی ایکشن کمیٹی چکسواری نی ڈیمانڈاں ساں، او اک بندے منی لے۔ او ناظرین، خواہ او کوئی سنج غریب سی یا امیر سی، یا اوورسیز سی یا ایشین کنٹری سی، انہیں سبھاں کی سہولت ملے لے۔ ناظرین، اگر بجلی سستی ہوسی آزاد کشمیر وچ، پوری آزاد کشمیر فائدہ ہوسی۔ باقی ناظرین، تساں ذرا خیال سنو۔ جی، السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ اللہ پاک نا شکر ہے، زبردست۔ جناب، اپنی زبانی تساں اپنا پورا تعارف کرو، نالے نالے اے گل بہت جڑی پارٹی دیڑی کون دیڑے ہیں؟ چوہدری شبیر حسین، صدر انجمن تاجراں حمید آباد کالونی چوک، جموں کشمیر جوائنٹ ایکشن کمیٹی نا ممبر بھی ہاں۔ جی۔ تے جناب، اج جڑی ہے پارٹی جڑی ہوئی رہی ہے، قیصر عزیز تے چوہدری یاسر عزیز اوورسیز نا، انہاں نی طرفوں آمد، انہاں نا ساڑا چھوٹا بھتریا، انہاں نی طرفوں تے شکریہ، انہاں نا بہت بہت شکریہ، صبر شیراز نا شکریہ، قادر صاحب نا شکریہ، سفیان جٹ صاحب نا شکریہ، اور جتنے میرے سنگی دوست جنہاں نا احباب جڑے آئے نا، انہاں نا بہت بہت شکریہ۔ انہاں نے اتھے کوریج دینے یوٹیوب پر نا۔ ساڑے ایکشن کمیٹی نے پوری آزاد، اے اپنی چکسواری نے ایکشن کمیٹی، فیض پور شریف نے ایکشن کمیٹی، انہاں ساریاں نا شکریہ، دوستاں بھراواں نا، جڑے تساں اپنا قیمتی وقت کنی نے تے خاص کری اوورسیز بھراواں ساڑے نال جڑے مالی جانی اساں نی سپورٹ کرنے نے۔ چوہدری یاسر صاحب نا پھر ایک باری شکریہ ادا کرنے آں۔ اے جڑی پارٹی ہوئی رہی ہے، اے ساری ایکشن کمیٹی کی لوکاں کی چکسواری نے کی دتی گئی ہے۔ اے چوہدری یاسر تے قیصر صاحب نی طرفوں ہے۔ اللہ تعالیٰ نے سلامت رکھے تے تساں ساریاں کی سارے سلامت رکھے۔ آمین۔ جڑی ساڑے اوورسیز بھرا جتنے بیٹھے ہوئے نے، تساں ساڑے نال انشاءاللہ اساں تساں نال شانہ بشانہ کھڑے ہاں۔ تساں اپنی آواز بلند کرو تو اساں اتھا اپنی آواز بلند کیتی ہے۔ جڑا ساڑا چارٹر آف ڈیمانڈ جو ہن اساں نال ہاں، ایئرپورٹ بھی اساں میرپور وچ اس نے واسطے بھی چارٹر آف ڈیمانڈ رکھی کندا، تے تعلیم تے صحت بھی اساں رکھی کندی ہے۔ انشاءاللہ اساں سارے مطالبات انہاں منواساں حکومت کولوں، تے تساں بھراواں نا تعاون رہیا، ساتھ رہیا، تے انشاءاللہ منواساں۔ بہت بہت شکریہ، اللہ تعالیٰ۔ جزاک اللہ خیر جی۔ ہاں جی بھائی، قیصر صاحب، تساں کیا میسج دینا چاہنے ہو؟ جڑے آئے عوام انہاں شکر ادا کرسو یا مزید تساں کیا بانا چاہنے ہو، عوامی کے ایکشن کمیٹی ساتھ دینا چاہیے یا نہیں دینا چاہیے؟ السلام علیکم۔ جتنے دوست آئے نے، سب نی مہربانی ہے، شکریہ جنہاں ٹائم کڈیا اساں واسطے۔ تے انشاءاللہ اساں اس کمیٹی نال شروع تو ٹرے ہاں۔ تے انشاءاللہ اگے ٹرساں۔ تے اے اک عوامی جماعت ہے، اس وچ کوئی سیاست نا کوئی سسٹم نہیں کہ جس وچ بندہ کوئی پرابلم ہوئے۔ اس وجہ تو اساں انشاءاللہ اس نال جانا پچھانا کرتے ہیں، اور جتنے ساڑے عزیز دوست باہر نے جڑے ساڑی ہر طریقے نی سپورٹ کر رہے ہیں، انہاں شکریہ۔ بڑی مہربانی جناب، اللہ پاک تساں خوش رکھے۔ حاجی ویس صاحب، تساں کیا بانا چاہنے جناب؟ سر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی۔ سر، سب تو پہلے تے تساں بھراواں نا شکریہ تے قیصر عزیز صاحب نا، یاسر عزیز بھائی ساڑے اوورسیز نے، ہمیشہ او ایکشن کمیٹی نے شانہ بشانہ جناب کھڑے رہے نے، اتھوں پوسٹاں بھی لانے نے، ویڈیو بھی لانے نے، تے ہر طرح نا سپورٹ بھی کرنے نے عوامی ایکشن کمیٹی، جانی اور مالی طور پر۔ اس نا اج تساں ایک نمونہ تکی سکنے ہو کہ ساڑے یاسر بھائی اوورسیز نے، انہاں جناب ایکشن کمیٹی نی جڑی 5 دسمبر کی لاک ڈاؤن سی، اس تو بعد جڑا کامیابی حاصل ہوئی، اس تو بعد جڑا اساں واپس مڑے ہاں انٹری پوائنٹاں تو، او بڑے خوش ہوئے۔ تے انہاں اوورسیز ساڑے باقی بھرا بھی ساڑے خوش ہوئے۔ انہاں ساڑے اس خوشی وچ ایکشن کمیٹی چکسواری نی ایک دعوت رکھی ہے۔ اس نے وچ ساڑے تاجر بھرا بھی ہیں، سارے جتنے بھی ساڑے ایکشن کمیٹی نے ممبر ہیں، ساڑے بھرا سارے ساڑے نال بیٹھے ہوئے ہیں۔ اے انہاں نے اعزاز واسطے، انہاں نے خوشی واسطے انہاں دعوت رکھی ہے۔ تے سارے بھرا ماشاءاللہ اساں کٹھے بیٹھے ہیں۔ تے دعوت اے نہیں ہے کہ کوئی خوشامد ہے یا دوآ تریا ہے، انہاں کی خوشی ہوئی ہے کہ ایسی ایک جماعت کشمیر چ بنتی ہے جڑی غیر سیاسی ہے، ٹھیک ہے، تے اس اپنا لوہا منوایا ہوا ہے، اپنا سکہ منوایا۔ تے اج تک او کشمیر نی عوام کی بجلی سستی، آٹا سستا، پراپرٹی ٹیکس ڈاؤن ہوئے، پھر ساڑا 5 kV نا جڑے یوزر سن، جس طرح نشے من مارے جا ہے یا کوئی بھی پمپ ہے، تے باقی اس طرح جڑے سکولز کالج سن، انہاں نی بجلی سستی نہیں سی ہوئی۔ اس دفعہ الحمدللہ انہاں نا بھی ٹیرف ڈاؤن ہوئی گیا ہوا ہے، ریٹ کم ہوئی گیا ہوا ہے۔ تو کیا ہوسی، انہاں نا بھی 15 روپے تو 25 روپے تک اس اوپر ریٹ انہاں نا بھی کونی آیا۔ تے الحمدللہ ایک قوم کی، پوری قوم کی کامیابی ہے۔ تے ساڑے بھرا جتنے بھی ساڑے نال اوورسیز تعاون کرنے نے، اتھے نے مقامی تاجر برادری ساڑے نال تعاون کرنی ہے، انہاں بھراواں کی اج نے اس دعوت نے تھرو اساں ایک اپنا پیغام بھی جاری کرساں۔ خوف ہمیشہ جتنے بھی ہے سن، ساڑے حکمران ہے سن، حکومتی مشینری ہے سی یا انہاں نے اگے کرندے ہے سن، انہاں عوام اپر تے اساں نے ایکشن کمیٹی پر بالخصوص 5 دسمبر نے حوالے نال بڑا ہی خوف پھیلایا سی، بڑی دہشت پھیلائی سی۔ تے کافی بندے اس وچ خوفزدہ بھی ہے سن کہ کیا بنسی، کیونکہ اس کالے قانون آرڈیننس نے خلاف جڑا نکلے ہیں تو انہاں آیا تساں تے پرچے ہوئی جاسن، تساں کی جیلاں ہوئی جاسن، جرمانے ہوئی جاسن، تساں نے اتنے سال سی قید ہوئی جاسی تے تساں تے لنگھی جاسو، مری جاسو، تساں پچھا کرنے والا نہیں ہونا۔ اساں انہاں کی گل پانی سا کہ اساں اے جنگ لڑی رہے ہیں حقوق العباد نی۔ اللہ نی رضا واسطے اساں کی امید بھی ہے، یقین بھی ہے کہ اللہ نی ذات ساڑی مددگار ایسی اور ساڑی مدد کرسی۔ الحمدللہ تکی کنو کہ 8 دسمبر کی مڑی تے اساں ایک نوٹیفکیشن گھن تے واپس مڑے، کامیابی مڑے۔ تے الحمدللہ فتح اساں کی ہوئی اور پوری قوم کی ہوئی۔ مہربانی سر، مہربانی۔ خوف ہمیشہ خوف ہی رہنا ہے، خوف کی تروڑنا پینا، خوف نے خود بھننے پینے۔ جب تک اساں اے خوف ختم نہ کریں گے دلوں، تب تک انشاءاللہ اساں کی کامیابی نہیں ہونی گی۔ تے میں سارے بھراواں کی، سارے دوستاں کی، بالخصوص چکسواری عوام کی آخساں کہ حق سچ پر بولنے نی تساں اپنے اندر اتنی طاقت، اتنی قوت رکھو کہ اگر میں غلط کم کرنا نا، میری ذات بھی غلط کم کرنی ہے، ایکشن کمیٹی نے حوالے نال، ممبر ہونے نے حوالے نال، تے تساں بھرا میکی لازمی روکو کہ حاجی صاحب یا واحد یا جو بھی ماڑے نال جس طرح بھی مخاطب کرنے، کیونکہ تساں اے غلط کم کری رہے یا تو اے غلط کم کرنے لگیا۔ اگر ماڑے اندر انسانیت ہوئی، ماڑے اندر تھوڑا جہا ایمان رتی ہوئی، تے میکی اس چیزا پر لازمی سوچنا چاہیے، میکی اس نے تو وہ اپنی غلطی تسلیم کرنی چاہیے، تے مڑی تے میکی دوبارہ اپنی اصلاح کرنی چاہیے، اپنے آپ کو دوبارہ کھڑا ہونا چاہیے۔ اے طاقت، اے جرات جڑا ساڑے اندر آئی گئی، اے اساں ہر ایک بندے کی، دوست کی، بھرا کی گل باساں اصلاح واسطے کہ تو اے غلط کم کرنے یا اے غلط کم ہے، اس نا ساتھ نہ دیو۔ انشاءاللہ اساں مزید کامیابی حاصل کرساں۔ چلو ٹھیک ہے۔ جزاک اللہ جناب، اللہ پاک تساں خوش رکھے، اللہ تعالیٰ تساں مزید حق سچ۔ جی، السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ جی جناب، تساں کیا میسج دینا چاہنے اج نی پارٹی نے حوالے نال یا مکمل آزاد کشمیر جڑا جموں کشمیر ورک کری رہی اس نے حوالے نال اوورسیز؟ میں ساری قوم کی تساں نے چینل وساطت نال مبارکباد پیش کرنا جڑی ہے اساں کی فتح حاصل ہوئی ہے پوری قوم کی، کیونکہ جڑا نا انہاں بالکل چور بازاری مچائی ہوئی سی، جس کی وجہ نال قوم پوری پریشان سی، اور بالخصوص جڑا صدارتی آرڈیننس ہے، کالا قانون جس کی آخنے، اج اساں نے ایک دوست ہن اوورسیز، انہاں پارٹی دتی ہے اساں کی، سارے بندے کی بلایا نے، جس نے فیض پور شریف تو بھی لوگ اساں نے شامل ہن۔ عوامی ایکشن کمیٹی فیض پور بھی، چکسواری تو انجمن تاجراں نی بھی نمائندگی ہے، اس تو بعد چکسواری ایکشن کمیٹی نے بھی سارے لوگ شامل ہن۔ تے اوورسیز بھراواں نا سب نالوں اہم کردار ہے۔ اگر او آواز اپنی بلند نہ کرنے تے شاید صدارتی آرڈیننس واپس ہونا مشکل سی، اساں کی تھوڑا ہور ٹائم لگی جایا، کیونکہ عوام نا پریشر بھی ہے سی۔ اتھا جڑی مقامی سطح پر ہر جڑا انٹری پوائنٹس والا فیصلہ کیتا جوائنٹ عوامی ایکشن کمیٹی نے ممبران، تے جلے اساں نا جوں ہی قافلے ٹرنا شروع ہوئے نا انٹری پوائنٹس نی طرف، اسے ٹائم ہی حکومت تقریباً کیا اس کے آنے نے، سادیاں لفظاں ساہ تروڑی گئی سی۔ ٹھیک ہے، حکومت گھٹنے ٹیکی چھوڑے سن۔ چلو، اساں نے لوکاں بھی انہاں کی اپنا آپ دسیا کہ ایک جڑا سی، او اے سوچنے سن کہ اتنی سردی وچ کون بیسی، کتنی، انہاں اساں نی اصل چ امتحان بھی کیتا۔ اور اس امتحان وچ الحمدللہ پوری کشمیری قوم سیسہ پلائی دی دیوار ثابت ہوئی ہے اور انہاں ثابت کیتا کہ اساں مطلب ہے کہ اپنے حق گھننے واسطے کچھ بھی کری سکنے ہاں۔ اس نے واسطے پوری قوم مبارکباد دی مستحق ہے۔ تے اینڈ وچ میں اپنی پوری ریاست دی قوم اور پلس جڑے اساں نی چکسواری نے بالخصوص بندے نے کہ میں پیغام دینا کہ اے بالکل کوئی بھی اس وچ کوئی سیاسی نظریہ نہیں ہے، سیاست نہیں ہے اس عوامی ایکشن کمیٹی وچ، نہ کوئی برادری ہے، نہ کوئی طبقہ ہے، مخصوص طبقے واسطے نہیں ہے۔ اے جڑی جنگ ہے، اے بنیادی حقوق نی جنگ ہے، اس نے وچ سارے اگر رلی ملی تے ٹرساں تے انشاءاللہ کامیابی ہوسی۔ انشاءاللہ۔ حکمران طبقہ کھانے واسطے بھی اکٹھا ہوئی سکنا، تے اساں کی بھی اکٹھا ہونا چاہیے کہ اساں انہاں نا جڑا ہے جمود ہے نا، یا ڈر نا، ایک ڈر سی، ایک خوف پھیلایا سی نے، خوف و ہراس پھیلایا سی نے عوام نے اندر، پوری ریاست وچ ایک عجیب جی کشمکش سی۔ تے او الحمدللہ عوامی طاقت نال اس جمود کی تروڑیا گیا ہے۔ تے اس کی برقرار رکھنے واسطے مزید عوام اساں نال جڑی ہوئی رہے۔ تے انشاءاللہ العزیز اساں ایک پیر بھی پچھے نہ ہٹن گے۔ جب تک چارٹر آف ڈیمانڈ نا ایک ایک جڑا اس نے نقطہ ہے وہ نہیں پورا ہونا، تب تک اساں انشاءاللہ گھراں واپس نہ جان گے۔ ہن اگلا جڑا مرحلہ ہے وہ کٹھن مرحلہ اس لحاظ نال ہے کہ چونکہ اشرافیہ نی مراعات والا جڑا سب نالوں مین پوائنٹ ہے، جڑی جنگ ہے، بڑی جنگ ہے، وہ اشرافیہ نی مراعات ہے۔ اصل چ او جڑا پوائنٹ ہے، او انہاں نی گلے نی ہڈی بن تے آیا۔ جب تک یہ واپس نہیں ہونا، اے جڑیاں انہاں نیاں مراعات نے سہولت کارو سن لو، ہم تمہاری موت ہیں۔ سہولت کارو سن لو، ہم تمہاری موت ہیں۔ رشوت خورو سن لو، ہم تمہاری موت ہیں۔ رشوت خورو سن لو، ہم تمہاری موت ہیں۔ نعرہ کشمیر، جیوے کشمیر۔ نعرہ کشمیر، جیوے کشمیر۔ جی جناب۔ جب تک انہاں نی مراعات نا خاتمہ نہیں ہونا، اتنی دیر تک انشاءاللہ العزیز اساں اے جنگ لڑساں اور ضرور لڑساں۔ اور باقی جڑے چارٹر آف ڈیمانڈ ہے، اس نے پر جب تک کمپلیٹلی نہیں اس نے پر عمل ہونا، حکومت اس نے پر نہیں کرنی کچھ بھی، تو اتنی دیر تک اساں نی اے جنگ جاری و ساری رہسی۔ بہت شکریہ۔ جناب معذرت، ایک سوال میں سناؤ پوچھنا چاہنا، گزشتہ روز سوشل میڈیا پر میرپور نی ویڈیو تکی، سرکاری گڈی جڑی بچے چائی کے جانے، اس نے حوالے نال کیا انتظامی میسج دینا چاہنے؟ چکسواری نی انتظامیہ بالخصوص انہاں کول گڈیاں ہیں سرکاری، انہیں کی تساں واضح پیغام دیو، اگر کوئی بندہ اس طرح دوبارہ بچے چاسی سرکاری گڈی استعمال کرے، اساں گڈی روکساں، انشاءاللہ طریقے روکساں، اور انہیں خلاف قانونی کارروائی کرواساں۔ بالکل، اے بہت بڑی زیادتی ہے۔ عوام نے پیسے نال، اساں نے خون پسینے نی کمائیاں نال اے جناب من دیہاڑی بچے ٹھونے رہے۔ اساں بھائی جی، اساں سارے مزدور ہاں، جتنا بھی اے طبقہ بیٹھے ہیں، اساں سارے مزدور ہاں۔ بذات خود میں اپنی گل کرساں کہ مطلب ہے کہ اساں رکشے والے کی پیسے دینے ہاں یا خود اساں ڈیوٹیاں دینے ہاں، تے انہاں کول اتنا سسٹم ہونے نے باوجود بھی سرکاری گڈی نہیں استعمال ہونی چاہیے۔ اگر اے کسے بھی ایریے چ اپنے دفتر ٹائم تو بعد اے گڈی استعمال کرسن، تے اس نا بھرپور مزاحمت کرساں اور اساں گڈیاں روکساں بھی اور ایک طریقہ کار نال انہاں نیاں گڈیاں کی کھلاساں اور انہاں کی دساں کہ عوام جڑی ہے نا، ہن تساں کولوں بہت زیادہ تپی وی ہے، تے اے پھر ہن لتر پریڈ ہونے تو پھر تساں کی نہیں کوئی بچائی سکنا، تے پھر گلہ نہ کرے۔ بڑی مہربانی جناب، اللہ پاک سب سلامت رکھے۔ کوئی بندہ اور بولنا چاہے پلیز؟ جی السلام علیکم جناب۔ وعلیکم السلام جی۔ جی جناب، تساں کیا میسج دینا چاہنے ہو؟ میرا نام جی محمد رضوان لون۔ جی۔ میں مرکزی انجمن تاجراں جنرل سیکرٹری چکسواری بازار نا بحیثیت میں بولنا پیا۔ جی۔ کہ میں ایکشن کمیٹی کی مبارکباد پیش کرنا۔ جی۔ کہ جناب جنہاں اے اتنا مرحلہ اساں لوکاں واسطے، چاہے وہ میٹر ٹیپ نے، چاہے وہ امیر نے، چاہے غریب نے، انہاں سبھاں واسطے اس وقت یہ بجلی سستی ہوئی ہے، آٹا سستا ہویا، اے جڑے مطلب جڑے نے میرج ہال، سکولاں واسطے بجلی سستی ہوئی ہے۔ تے میری تے مدد، اخلاقی مدد اگے بھی ایسی تے انشاءاللہ آئندہ بھی انہاں واسطے مدد ایسی۔ تے میں پھر مبارکباد پیش کرنا اس ایکشن کمیٹی کی اور انہاں نا شکریہ ادا کرنا جنہاں ایکشن کمیٹی نے اعزاز وچ انہاں دعوت رکھی ہے۔ زبردست۔ والسلام۔ تھینک یو جناب، جزاک اللہ خیر۔ جی جناب۔ ایک پوائنٹ جڑا بھلی گیا سا میں، مختلف ایریا چ شکایات آئی دیاں میٹر ریڈراں نی، انہاں واسطے میں ایک سوشل میڈیا پر پوسٹ بھی لائی سی، انہاں کی متنبہ کرنے مارے۔ تے تساں نے چینل دے تھرو میں عوام کی بھی یہ میسج دینا کہ جڑا اے جڑے آخنے نا جی، اے پرانے جڑے میٹر لگے نے چینج کراؤ، چلنے وی جڑے میٹر درست حالت وچ، او اے تساں نال مطلب ہے کہ غلط بیانی نال کم کنی رہے نے۔ ایک دو بندے نے نا میٹر چینج کیتے نے۔ میں راتی بھی ایک ہوٹل پر بیٹھے ساں، اتھے بھی اس بندے مکی آخیا جی بھی انہاں پریشرائز کری تے مکی میٹر ماڑا چینج کیتا نے اور ماڑی بلاں نی یونٹاں بھی نا غلط بائیاں نے مکی۔ تے اس کی میں اگر تہاڑے نال اگر پرابلم ہوئی سی تے تو اساں نال کیوں نہیں رابطہ کیتا؟ چونکہ او بندے جڑے اساں نال فل ٹائم، مطلب ہے 1.5 سال اساں نال چلے، جنہاں بجلی نے بلاں نا بائیکاٹ کیتا، انہاں واسطے بھی تے باقی جڑے بھی ہن ظاہر ہے سارے واسطے فائدہ جڑا ہویا او سارے کنسن جنہاں اساں نا ساتھ دتا یا نہیں دتا۔ عام عوام جڑی بھی ہے، جس طرح بھی میٹر چلنے بھی درست حالت وچ جڑے میٹر ہیں، چلنے میٹر ہیں، کسے کی چینج کرنے نا آخنے، تساں رابطہ کری سکنے ہو اساں نال۔ جس بھی بندے نا، جڑا بھی تساں نے قریب ترین چکسواری ایکشن کمیٹی نا، فیض پور ایکشن کمیٹی نا، ایسر عوامی ایکشن کمیٹی، ایسر نا، خان آباد نا، جتھے بھی قریب ترین اسٹیشن پر تساں نے بندے ہیں، انہاں نال تساں رابطہ کرو، اس نا ازالہ ہوسی۔ اور بالخصوص میں میٹر ریڈراں کی واضح پیغام دینا وا کہ بندے نے پتر بنو، اگر بندے نے پتر نہ بنسو تے چوکے چ بھی مارساں، گھر اچھی تے بھی مارساں، جتھے بھی تساں اے زیادتی کرسو، اے غریب عوام نی تحریک ہے۔ غریب عوام نال جتھے بھی تساں زیادتی کرسو، اساں بڑے اچھے طریقے نال تحریک چلائی ہے اور بڑی پرامن تحریک رہی ہے۔ اس تحریک نا سب نالوں بڑا جڑا خاصہ ہے، جڑی خصوصیت ہے، او یہ ہے کہ پرامن تحریک رہی ہے۔ اگر تساں پرامن نہ رہن دتا تے تساں نی حد تک تساں کی اتنے لتر مارساں، دفتر بھی اچھی تے مارنے پے نا، انشاءاللہ العزیز مارساں۔ اگر عوام نال تساں زیادتی کیتی، ہاں، اگر کوئی بجلی چوری کرنا، او ایسے لوگ بھی ہیں جڑے اج بھی بجلی چوری کرن، انہاں واسطے بھی ماڑا یہ پیغام ہے، خدارا ہن اتنی سستی بجلی ہونے نے باوجود تساں بجلی اگر چوری کرو تے پھر بھی غریب عوام پر بوجھ ہے۔ اساں 1.5 سال اے پھوکنی جنگ لڑنے ہوئی گیا اور اگے بھی مزید کوئی پتہ نہیں کتنا ٹائم لگسی۔ تے ہوش نے ناخن کنو یرا، بجلی چوری کرنے تو عام عوام بھی جڑے بندے بجلی چوری کرنے نے، او بھی بجلی چوری کرنے تو باز رہن۔ اور اگر میٹر ریڈر کوئی ہیڈ لائن مین ہے، لائن مین ہے، تساں کی کوئی بندہ بھی ہراساں کرنا، بھائی اساں 24 آور حاضر ہاں، دیہاڑی راتی جلے فون کرسو، اساں اچھاں۔ تے اس طرح نہ گل کرنے، بھرپور طریقے نال گل کرساں اور پتہ لگسی انہاں کی گل کیتی ہے۔ اور انشاءاللہ جڑے تساں نے پیچھے بڑے بیٹھے ہوئے نا، جنہاں تساں نے پیچھے چابیاں پھیریاں، انہاں تک تساں نے لتر مارساں نا تساں کی، انہاں لتراں نی آواز انہاں تک ضرور جاسی۔ اے تساں یاد رکھو۔ مہربانی، شکریہ جناب، تساں اساں نے جزاک اللہ خیر۔ ریکارڈ کرو تے بھیجو۔ جی جناب۔ السلام علیکم۔ سب سے پہلے شکریہ ادا کرنے آں بھائی قیصر عزیز صاحب اور یاسر عزیز۔ یاسر عزیز صاحب، انہاں نا جتنے بھی اوورسیز ہیں، انہاں نا بڑا جذبہ آ۔ انہاں ساریاں کی خراج تحسین پیش کرنے آں اور ایکشن کمیٹی لیا کہ بھی اپنے مشکل حالات وچ بھی، اور چوہدری شبیر صاحب ہے اس علاقے جنہاں نے بڑی محنت تھی۔ ہن تاں انشاءاللہ اوورسیز نا اور سارے نال ٹرن والے جنیاں نا ساریاں نا شکریہ کہ انہاں بڑا مشکل ٹائم تکیا۔ ہن انشاءاللہ اگر اس طرح ساتھ دتا نے تاں جڑیاں ساریاں ضروری چیزاں ہی ہیں انشاءاللہ انہاں کولوں مناساں۔ اساں ایک دو شعر، میں شعراں تے سمجھاساں انہاں تے، سچی گل دی سمجھدار تے اشارہ ہی کافی ہے۔ جیو۔ کہ ہن واقف ساڑے حقیقت وچ ہوئی گئے نے سارے کشمیریاں نے، پوری دنیا پر ناں اجاگر ہوئی آ کہ دنیا ساڑی تاریخ نو جاندی ہے، دنیا ساڑی تاریخ نو جاندی ہے، پہلے منزل تے کدے وی رکدے نہ۔ دنیا ساڑی تاریخ نو جاندی ہے، پہلے منزل تے کدے وی رکدے نہ۔ اساں دیوانے تاں ملک یاسین دے ہاں، رشوت خوراں نے کول جئی ٹکدے نہ۔ گل اکھیاں وچ اکھیاں بائی کرساں، وانگ چوراں تے ٹھگاں دے لکدے نہ۔ سینے اپر گولی شہزاد کھاساں، اگے جرم نے کدے وی جھکدے نہ۔ زبردست۔ بڑی مہربانی جناب۔ ماشاءاللہ ناظرین، اس ٹائم کھانا سرو ہوئی رہیا۔ ماشاءاللہ جی، کثیر تعداد دی ماشاءاللہ اس ٹائم بندے بیٹھے ہیں، ماشاءاللہ ناظرین تک سکنے ہو۔ اللہ پاک سب خوش رکھے، آمین ثم آمین۔ اے ادرک ہے نا، صحیح کری رہا۔ ماشاءاللہ ناظرین، تکی سکنے اس ٹائم کھانا کھائی رہے ہیں۔ اللہ پاک سب خوش رکھے، آمین ثم آمین۔ اللہ حافظ ناظرین، اگر کوئی ویڈیو دسنے یا بولنے غلطی ہوئی، میں معذرت کرنا۔ ناظرین، ماشاءاللہ گجریلا اس ٹائم کھائی رہے ہیں، ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ بہت بہت شکریہ جی، جتنے فیض پور شریف تو آئے ہو، چکسواری ایکشن کمیٹی نے، فیض پور شریف نے ایکشن کمیٹی نے ممبراں نا، سارے شکریہ۔ خاص کری تے شکریہ انہاں نا، یاسر بھائی نا تے قیصر بھائی نا۔ انہاں اساں کی دعوت دتی ہے ساری پوری ایکشن کمیٹی کی۔ اللہ تعالیٰ نے سلامت رکھے۔ آمین۔ تے جتنے فیض پور شریف نے لوگ آئے ہو، دوست، بھرا، عزیز، چکسواری نے لوکل، ساڑے ایکشن کمیٹی نے ممبر ہن، انہاں ساریاں دے یوٹیوبر ہن، صبر شیراز ہے، قادر بھائی، سفیان جٹ ہے، جتنے ساتھی ہیں، انہاں نا بہت بہت شکریہ۔ ثاقب بھائی ساڑے نال کھلتے ہوئے نا، اللہ زندگی کرے تے اللہ تعالیٰ نے بزرگاں نی زندگی کرے، چوہدری لیاقت صاحب، اساں نا ایکشن کمیٹی نال او وی شانہ بشانہ کھڑے، سارے لوکاں نا بہت بہت شکریہ جی۔ آواز دو۔ آواز دو۔ چکسواری میں، ڈڈیال میں، کوٹلی میں، پونچھ میں، مظفر آباد میں۔ نعرہ کشمیر۔ نعرہ کشمیر۔ شکریہ۔